الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين، وعلى آله وأصحابه وأهل بيته أجمعين، ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد، منی مڑاداروکیں، گوشداروکیں واجہ و براس، مات و گہار و عزیزاں، مرچی ما دعائے کہ چہ پیغمبر علیہ الصلوۃ والسلام ءَ مختلفیں موقعاں، مختلفیں جاگہاں ثابتاں، آہانی ذکر کنگ ءِ سلسلہ ءَ مرچی لوگ ءِ داخل بوگ ءِ دعا ءِ ذکر ءَ کنیں۔ اے حدیثے کہ اللہ ءِ پیغمبر صلی اللہ علیہ وسلم ءَ چہ لہتے علمایاں صحیح قرار داتگ و لہتے علمایاں ضعیف قرار داتگ، بلے شیخ ابن باز رحمت اللہ علیہ و غیرہ من العلماء آہانا ای صحیح قرار داتا اور حصن مسلم ءِ توکا اشی ذکر ہم ہستیں۔ آ حدیث ہمشیں کہ بسم الله ولجنا وبسم الله خرجنا وعلى ربنا توكلنا ثم ليسلم على أهله۔ اے حدیث ترجمہ ہمشیں کہ اللہ ءِ پیغمبر صلی اللہ علیہ وسلم فرمائنگائیں، وقتے کہ انسانی وتی لوگا داخل بی، آ گوشی بسم اللہ ولجنا، کہ اللہ ءِ نام ءَ گوں من داخل بوگایاں، یعنی اللہ ءِ مبارکیں بابرکتیں نام ءِ گرگا چہ رند آ وتی لوگ ءِ توکا داخل بی۔ و بسم اللہ خرجنا، اور اللہ ءِ نام ءِ گوما من درکایاں۔ اے حدیث ءِ سرا کمکے غور کنگا چہ رند مردما معلوم بی کہ انسان ءِ ہر کارے کہ اللہ ءِ مبارکیں بابرکتیں نام ءِ سرا شروع بکاں، آ کار ءِ توکا فائدہ مانی بی۔ ادا کہ مردم گشی بسم اللہ ولجنا، اللہ ءِ نام ءِ گوما من داخل باں، انشاءاللہ اللہ ءِ نام ءِ گرگا چہ رند وتی لوگ ءِ توکا داخل بہ بی، آ چہ شیطان، جن، انسان، ہر قسم ءِ مردمانی، جنانی، شیطانانی شرا، چاہانی بدیا، چاہانی شیطانیا چہ محفوظ بی۔ انشاءاللہ یک انسانے ای ذکرا بکنت وتی لوگا داخل بہ بی، اللہ رب العالمین ءِ بابرکتیں نام ءِ گرگ ءِ سببا آ لوگ ءِ توکا کہ داخل بی، لوگ ءِ توکا انشاءاللہ جنگ، دعوا، مڑگ، دگہ فتنہ و فساد، اے چیز نہ باں، اللہ چی چیزانی بچارینی۔ پرچا؟ ہمے واسطہ کہ آ انسان ءَ اللہ رب العالمین ءِ نام گپتا۔ بسم اللہ ولجنا۔ اور وقتے کہ انسان اللہ ءِ نام ءَ بگپت وتی لوگا داخل بہ بی، انشاءاللہ آ چہ ہر قسمیں مصیبتاں بچی۔ بازیں وقت ہنچیں مردم ہستاں کہ آ وتی لوگانی سیڑھیانی سرا کپاں، وتی لوگانی دروازگ ءَ پچ کنگ ءِ ٹیمبا ہم دروازگ ءَ دست ایر کتا تو چارے دستی ہشک بو، ہمدا اوشتاتا دروازگ ءَ پچ کت نہ کاں۔ ممکن ایں کہ اے وقتا اللہ ءِ نام ءِ نہ گرگ ءِ وجہا یک شیطانی، یک جنی آئی ءَ نقصان رسینی، نقصان آئی ءَ رسائینی۔ بلے وقتے کہ اللہ ءِ بابرکتیں نام ءَ بگیپ، اے درہیں شر و شیطان یک کر باں، الگ باں، دور رواں، تچاں۔ پرچا؟ اے انسان ءَ ہما ذات ءِ نام گپتا کہ آ ذات اے درہیں دنیا ءِ پیدا کنوکیں، اے دنیا ءِ توکا ہر چرندے، پرندے، انسانے، جنے، ہر کسے کہ ہست آہانی پیدا کنوک اللہ رب العالمین ایں۔ اور اے دنیا ءِ توکا ہر چیزے کہ بی، آ الہ العالمین ءِ حکم ءَ و آرڈر ءَ چہ رند بی۔ اللہ ءِ حکم گون مہ بی، اللہ ءِ آرڈر گون مہ بی، ہچ بوت نہ کاں۔ نو یک انسانے کہ اللہ رب العالمین ءِ نام ءِ گرگا گوں وتی لوگا داخل بی، انشاءاللہ اللہ رب العالمین آئیا چہ فتنہ و فسادان بچارینی۔ اے لوگ ءِ توکا کہ اے وقتاں کہ رو، ہر قسمیں جنے یا شیطانے یا خرابی کہ ہستیں چاہاں چہ بچی۔ و بسم اللہ خرجنا، اور اللہ ءِ نام ءِ گوما من درکایاں۔ تو وقتی کہ اللہ رب العالمین ءِ ناما گپت و در کیت، نام گرگا چہ رند در کیت، انشاءاللہ ڈنا کہ آ لوگا چہ رو، ہر فتنہ بہ بی، فسادے بہ بی، جنگے، دعوائے، حادثہ بہ بی، اللہ رب العالمین چا چیزاں یا محفوظ کن۔ آ شیطان انسانی صورتا بہ بی، چا انسان ہما بچ محفوظ بی۔ آ فتنہ و شر و شرارت جنی صورتا بہ بی، آ ہم چائی بچی، پرچا کہ اللہ رب العالمین مبارک ناما گوں آئی ابتدا کتا اور لوگا چہ درتکا۔ وعلی ربنا توکلنا، اور ما وتی رب سرا توکل کنا۔ یعنی انسان ہر چیز کہ بکاں، انسان قوت و طاقت محدود ایں۔ اگر اللہ رب العالمین ہمراہداری، اللہ قوت، اللہ طاقت، اللہ مدد انسان گون مبی، تو انسان وتی لوگا ہم داخل بوت نہ کن۔ لوگ داخل بوگا چہ ساری چہ دنیا یا روت۔ اور ہمے ڈول اگر اللہ مدد و قوت و طاقت گا یہ گون مبی گون، انسان چہ وتی لوگا ڈن ہم درت کت نہ کن۔ بازیں مردم ما دیتگاں کہ نشتگاں اچانک فالج شکار بوتگاں۔ بازیں مردم ما دیتگاں کہ دروازگا کمکے ڈن درتکگاں، درآیگا بوتگاں تو کپتگاں، خلاص چہ دنیا ختم بوتگاں، یا فالج چین چیزے شکار بوتگاں۔ تو منی واجہ و براساں، یعنی انسان کہ ہرچی کہ ہستیں، انسان ہر کارے بہ بی، آ وتی قوت سرا، وتی طاقت سرا، وتی فہم سرا، وتی فراست سرا، وتی علم سرا، وتی مال دولت سرا، ہچی سرا توکل مکاں۔ پرچا اے درہیں چیز کہ آئیا گوناں، آئی کرا ہستاں، اے اللہ رب العالمین داداں۔ الہ العالمین اگر اے داداں، داتگیں چیزاں پچ گرگ بلوٹی، تو 5 منٹ توکا اے چیزاں پچ گی۔ تو ہمے واسطہ انسان باید وتی ہر چیزے سرا اللہ رب العالمین سرا توکل بکاں۔ نو ثم یسلم علی اہلہ، اے قرآن کریم ہم ثابتیں کہ اللہ رب العالمین فرمائنی، وقتی شما وتی لوگان توکا داخل، فاذا دخلتم بیوتا فسلموا علی انفسکم، وقتی کہ شما داخل بے لوگاں تو سلام بدے وتی نفسانی سرا، یعنی یکی دومی سلام بدے، یکی دومی سرا سلام بکنے۔ اور اللہ پیغمبر صلی اللہ علیہ وسلم حدیث ہنچو ثابتیں کہ اللہ پیغمبر صلی اللہ علیہ وسلم انس فرمائیں کہ یا بنی، اے منی چک، اے گونڈکیں چک، اذا دخلت علی اہلک، وقتی کہ تو وتی لوگا داخل بے، وتی اہل کرا بروے، وتی لوگ مردمانی کرا روے، فسلم، آہاں سلام بدے، تکن برکۃ علیک وعلی اہل بیتک۔ اے سلام دیگا چہ رند اللہ رب العالمین تئی لوگ سرا، تئی لوگ مردمانی سرا وتی برکتا نازل کن۔ سبحان اللہ۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ، چشیں بلاہیں چیزے نہیں۔ السلام علیکم، چشیں بلاہیں چیزے نہیں۔ بلے پچا اللہ پیغمبر صلی اللہ علیہ وسلم اے گونڈکیں حدیث سرا عمل کنگے وجہا اللہ رب العالمین برکت تئی سرا ہم نازل باں، تئی لوگ مردمانی سرا ہم نازل باں۔ دگہ حدیث توکا ہستیں کہ اللہ پیغمبر صلی اللہ علیہ وسلم فرمائیں، ثلاثة كلهم ضامن على الله عز وجل، کہ سے چیزاں آہی ضمانت اللہ رب العالمین کرا، اللہ رب العالمین آہانی ضمانت گارنٹی داں۔ آہانی ہمشی یکی کہ اللہ پیغمبر صلی اللہ علیہ وسلم فرمائیں، ورجل دخل بيته بسلام، یک انسانے وتی لوگ توکا داخل بہ بی گوں سلام گما، یعنی السلام علیکم گشگے چہ رند داخل بہ بی، فهو ضامن علی اللہ تعالی، آ اللہ ذمہ توکائیں، اللہ گارنٹی توکائیں، اللہ رب العالمین آئی حفاظت کاں، آئی جان، مال، لوگ درستانی توکا برکت تاں۔ تو منی واجہ و براساں، اے اللہ پیغمبر صلی اللہ علیہ وسلم احادیثانی سرا انچکیں عمل کنگی وجہا چون مردم چونیں بلاہیں فائدہ چست کاں، چونیں بلاہیں فائدہ توکا بی۔ دگہ حدیث توکا ہستیں کہ اللہ پیغمبر صلی اللہ علیہ وسلم فرمائیں، ثلاثة كلهم ضامن علی اللہ، سے مردمے کہ اللہ رب العالمین آہانی گارنٹی زورگائیں، ضمانت دیگائیں، ان عاش، اگر زندگ بہ بی، رزق، آئی رزق دیگ بی، وکفی، اور آئی کفایت کنگ بی، یعنی اللہ رب العالمین واسطہ کافی بی، وان مات ادخلہ اللہ الجنہ، اگر آ انسان بمری اللہ رب العالمین آئی جنت داخل کا۔ وذکر منهم، چاہانی توکا یک مردم ہمشی، من دخل بیتہ فسلم، یک انسانی وتی لوگ توکا داخل بو، آ سلام علیکم آ گم داخل بو۔ منی واجہ و براساں، گپاں ما طویل کنگ نہ لوٹاں، باید ہمشیں کہ ما شما ہر کسے کہ وتی لوگانی توکا داخل بیں، السلام علیکم ورحمۃ اللہ بگوشیں۔ اے چوشیں بلاہیں گپے نہیں۔ ایشی گوشگا مارا مزنیں پیسہ، زر، اے چیزے نہ لگی، بلکہ اللہ رب العالمین مئے واسطہ ضامن ہم بی اور وتی برکت مئے سرا ہم نازل کاں۔ اللہ رب العالمین چہ دعائیں کہ رب العالمین مارا شمارا عمل کنگے توفیق بداں۔ نوں سے و چار چکر ما ہمے دعایا وانیں کہ مئے مردم یاد بکناں۔ بسم الله ولجنا وبسم الله خرجنا وعلى ربنا توكلنا۔ بسم الله ولجنا وبسم الله خرجنا وعلى ربنا توكلنا۔ بسم الله ولجنا وبسم الله خرجنا وعلى ربنا توكلنا۔ بسم الله ولجنا وبسم الله خرجنا وعلى ربنا توكلنا۔ تو منی واجہ و براساں، وتی لوگا داخل بوگ وقتا سلاما بے حال مکنے، سلاما ضرور بدے کہ سلام چہ اللہ قرآن ہم ثابت ہے کہ اللہ رب العالمین فرمائنی، شما وتی لوگاں کہ داخل بے یکی دومی سرا سلام بکنے۔ اللہ پیغمبر صلی اللہ علیہ وسلم سے حدیث کہ شمے دیما بیان کو، یکی انس والا ہے کہ اللہ پیغمبر صلی اللہ علیہ وسلم فرمایا انسا کہ وتی لوگا داخل بے گڑا وتی مردمان اہل سرا سلام بکا۔ اور دومی اللہ پیغمبر صلی اللہ علیہ وسلم ہمیں حدیث کہ یک انسانی وتی لوگا داخل بی بی آ سلام بداں تو اللہ رب العالمین آئی رزق ہم داں تو زندگی بی اور اللہ آئی واسطہ کافی بی اگر میری جنت داخل کاں۔ تو منی واجہ براساں دعائیں کہ اللہ رب العالمین مارا شمارا عمل کرنے کی توفیق بداں۔ وصلی اللہ وسلم علی نبینا محمد وعلی آلہ وصحبہ اجمعین۔